عليڪم ناظرين دادو تحريڪ انصاف سنڌ جي صدر حليم عادل شيخ جي دادو آمد، سنڌ اسيمبلي جي P T I member Haleem Adil Shaikh Dadu جي پي ٽي آء اڳواڻ سردار رجب خان شاهاڻي جي والد محترم سردار يار محمد شاهاڻي جي وفات تي تعزيت ڪرڻ لاء شاهاڻي هائوس دادو پهچي ويو، جتي سردار چاڪر خان شاهاڻي، رفيق احمد شاهاڻي، علي مير جت، سيد محمود علي شاهه ۽ ٻين مرڪزي اڳواڻن پاران سردار رجب خان شاهاڻيء سان سندس والد جي وفات تي تعزيت ڪئي. سموري سنڌ جي سياسي سماجي اڳواڻن پاران تعزيت جو سلسلو پڻ جاري. District reporter Fida Hussain Panhwar, Nidae Sindh, Dadu.